هي فلبلاير نستقبل اول ضيوفنا، المدرب الوطني السابق، المدرب الحالي للمنتخب الكويتي، السيد عادل تلاتلي. سي عادل، شنو احوالك؟ الحمد لله، شنو احوالكم انتم؟ في تونس جيت عندي يومين وكاو موجود. خلينا قبل ما ندخل الموضوع، انا غادي موجود في الحجر الصحي، خلينا نتمنوا عليك. شنو هما لي كونديسيون غادي؟ سافا؟ لا والله هي الكونديسيون باهيين بون نورمال، معناها الواحد لازم يتأقلم، الظروف، الأكل عادي، معناها ما فيش حاجة معناها اللي ماهيش صحية ولا البيوت نظاف، كل شيء لا لاباس لاباس، الجو باهي باهي الحمد لله. باهي. هو واحد كي يرجع لبلاده يتنفس يقعد في سقيفة ولا يقعد في المهم في تونس باهي، واحد يرجع البلاد ويجا يتنفس النفس النفس الباهي، النفس النظيف. هكا هكا باهي. كوتش، ظهر لي تقريبا عندك نهارين ولا ثلاث ايام جددت تعاقدك مع الاتحاد الكويتي. الساعه قبل ما نحكيو على المستقبل، خلينا نحكيو على الماضي. كيفاش كانت التجربه مع الاتحاد الكويتي في قياده المنتخب؟ والله هو الحقيقه اثناء ما كانش عندنا برشا خدمه، معناها عملنا بطوله خليجيه، تعرف اللي المنتخبات الكويتيه كان عليها حجر، معناها كانوا معاقبين منذ اربع خمس سنوات كما في الفوت كيف كيف زاد هاي كل معناها اللجنه الاولمبيه الدوليه هي اللي عاقبتهم، معناها تداخل السياسه في الرياضه لامور نتاع انتخابات وما نعرفش، معناها دونك الرياضه في الكويت خذت معناها خذت ضربه كبيره، معناها الاربع سنوات الاخيره معناها ما شاركوش في بطوله لا اقليميه ولا دوليه، وكل معناها يزون بوكو دو بروبليم. دونك وقت اللي رجعت الواحد كلموني، انا رجعت على الناول في لو كان جويي جوكرو عطاهم التاشيره، كلموني توت سويت باش نجي افيك ان بروغرام دو 4 ans، يحبوا ان بروغرام معناها دي ريستركتوراسيون كومبليت، مش معناها دو توت معناها المنتخبات الكل وحتى الاداره الفنيه والاتحاد ككل. الحقيقه سي ان غران شونتي، تري تري غران شونتي افير، لعبنا شاركنا في اول بطوله خليجيه، ربحنا المنتخبات الكل وخسرنا في الدور النهائي. كانت نتيجه ما كانش يتوقعوها بالكل، لانه يعني الفرق اقوى منهم بكثير، معناها المنتخب البحريني، المنتخب القطري، المنتخب السعودي، فرق تلعب تتاهل للبطوله العالم في الدورات الترجيحيه اللي تصير لمنطقه اسيا، منتخب الامارات، معناها كانت النتيجه باهيه، ولكن ما خدمناش برشا، معناها ما خدمنا شهر ونص وكهو، ولكن تلهينا في نفس الوقت وأن نحضر برنامج كبير للسنوات المقبله وخدمنا، ولكن بون تعرف الكوفيد قلقنا شويه، اون بروفيتي بور فير دو لا فورماسيون اونلاين، عملت بوكو دو فورماسيون اونلاين في الخليج الكل وحتى في المغرب العربي، وللاخوان الكويتيين زاد عملنا لهم بوكو دو شوز معناها سور سو بلان لا، وكاو تو رجعنا بور دي فاكونس دان موا اون روفيان بور ريبروندر ان بو لو شامبيونا، باش يرجع الشامبيونا باش يرجع باش نرجعو نلعبو الكوبا كاو. وقررنا باش تكون ديبي دو شامبيونا لو 4 افريل، كانت فما خليجيه اولمبياد خليجيه باش تصير في ديسمبر، ممكن مش توخر في الوضع الصحي الكوفيد والكل، دونك بيتاتر مش توخر. الكويت ترجع في المحافل الدوليه اون 2021 في اخر 2021، دونك اون فا ايسي دو بريباري سا ان شاء الله، كونوا حاضرين لهذا بون، وما شدوا صحيح باش انا نعاود العقد. الحقيقه مشيت على عام، قلت نشوف الجو ونشوف شنو، ولكن الحقيقه لقيت روحي ما عملتش حاجه كبيره، معناها خدمنا الحقيقه وشهدت الناس الكل معناها وعاودوا لي العقد من غير مشاكل رغم الفائقه الماليه اللي موجوده في البلاد، معناها تعرف لي بيجي دو توت لي فيدال دو توت لي مينيستير دو تو لي مينيستير نقصوا لهم بال 20% وكل، انا انا اكسبتي توت مي كونديسيون، وحبوا يعاودوا لي على عامين، قلت لهم نعملوا عام وعام وركبوا في تو. ظهر هذا ما يدل على شيء، كان على النجاح اللي حققته، يمكن الشيء اللي خلاهم ينجم يكون البطوله الخليجيه اللي قلت عليها، والا لا فما قاعدين يشوفوا في العمل نتاعك سي عادل.
هو الحقيقه والله يجي في سانسيرمون انا في بوكو تعرف جيت تدير اون بتيت شوز معناها الكويت عندها خمسه ست سبع سنوات ما عملوش اون فورماسيون بور لي زونترونور جو سوي زاريفي جي في معناها بوندون لي 5 موا او جي ترافاي اوسي جي في برسك 8 فورماسيون بور لي زونترونور ديجا نحكي لك معناها معناها يبي برسك ريان بون اول التوقيف قلقهم برشا معناها تو نو بو ريان فير معناها هذه منتخبات ما تلعبش وهذا ما ينجموش حتى المدربين يشاركوا في دورات تدريبيه والكل دونك ديجا سور سو كوتي لا اي بوي بون سانسيرمون جي بريباري حضرت لهم اون فيزيون دو 4 ans sur ce qu'ils peuvent faire dans tout, même dans les choses administratives et tout, la fédération, au sein des clubs, comment on va travailler, comment on va faire des équipes d'élite, comment on va faire des centres de formation qui sont propres à la fédération, beaucoup de choses, parce qu'ils ont les moyens. Le problème, c'est qu'ils ont les moyens, mais bon, معناها il y a pas eu des gens qui يحبوا يحركوا de toutes les façons تعرف les fédérations c'est des gens bénévoles c'est pas des gens qui peuvent penser pendant longtemps hein. J'ai dit que c'est dans une réunion donc احنا الناس les salariés et tout nous on doit penser à tout ça et on doit mettre en place les حاجات هذوما inchallah ربي يوفقنا mais sincèrement j'ai eu beaucoup d'aide de la part du ministère de la part du comité olympique de la part de la fédération après on a tous les moyens الحقيقه pour réussir un peu ma mission inchallah نكون عند حسن الظن وكونسيتو حسب ما فهمت كوتش كاين فما اعاده هيك ناوي عليها في الايام القادمه في برنامجك لكن رياضيا شنو الاهداف اللي حطيتوهم اسكو نعرف كما قلت كانت مجمد الكويت الكل اسكو الاهداف ترجعوا تشاركوا واحده واحده ولا فما اهداف ويحبوا على النجاحات معناها والله هو كما قلت لك احنا نرجعوا فان 2021 لانه توا تعرف مازال شويه معناها لي كاليفيكاسيون او شامبيون دو موند مازالوا متواصلين اللي كانوا باش يصيروا عام نور مش يصيروا سنه اونتر لو مود نوفمبر لو مود جوان دونك احنا ما ندخلوا كان في لي كاليفيكاسيون دابري عام ونص معناها مازال في اسيا لا كاليفيكاسيون اسيا 2023 اكسيتيرا دونك سي ابارتي 2021 دونك اون فا ايسيي دو فير دو ترافاي او نيفو دي موان دو 15 ans 17 ans اكسيتيرا tout en faisant du travail elle manière متواصل ce qu'il n'avait pas du tout avant l'équipe nationale elle prenait 3-4 semaines صيف والسلام عليكم وكاو توا on va faire des choses on va faire un championnat où il aura un mois une semaine de championnat plus un mois à l'équipe nationale et tous les 3 mois on va faire des stages de 15 jours avec 3 ou 4 matchs amicaux donc il faut qu'ils aient عندهم معناها دي ماتش دون لي جامب سي دي جون كي نون با جوي دوبي تري لونتون دونك سور لو بلان انترناسيونال دونك اون فا ايسي دو بريباري سا سور سيت اني اي بيتيتر لاني بروشين بور اتر بري بور لي بروشين سيونس ما هماش مزروبين في حد شيء هما يعرفوا شنو حدودهم ويعرفوا فين وصلوا يعرفوا كي با يو ان ترافاي او نيفو دي جون et que tout passe par là, معناها, il faut qu'on arrive à mettre en place un travail au niveau des jeunes, bien réfléchi, fait une bonne programmation et tout, et ils ont les moyens, qui m'ont dit que là où j'ai signé mon contrat, c'était la nouvelle fédération, une fédération grandiose, avec une salle de 3000 spectateurs, plus une grande salle de 7000 spectateurs, avec tous les moyens, tous les moyens اللي تحلم بهم معناها tu vois donc il commence un peu à penser à tout ça puis فما على راس الاولمبيه فما ناس اللي sont jeunes qui ont des idées qui veulent travailler au niveau de la fédération kiff c'est des gens à l'écoute يعرفوا عندك un background كبير donc يسمعوك في كل شيء في كل شيء يطلبوا منك نصيحه في كل شيء Et ça, c'est très important. Coach, je suis un peu plus de temps pour le Mundakhab du Koweït, mais est-ce que tu as une meilleure idée de faire ou pas? Non, je suis l'entraîneur de l'équipe nationale, mais tu sais, nous, on a un contrat annuel, tu sais, les équipes nationales, ça travaille 2 mois par an sur le terrain. C'est tu vois, ça travaille un peu 2 mois sur le terrain, et puis moi, je ne suis pas de ce genre à faire 2 mois de travail et à rester à me tourner les doigts, non. Donc, je me suis investi dans tout ça et même حتى تسميه نتاعي انا مدير فني
للمنتخبات الوطنية ومدرب المنتخب الأول. Donc je suis l'entraîneur en chef. On a quatre entraîneurs qui sont sous ma responsabilité, qui s'occupent un peu des jeunes et tout. Et moi, je m'occupe un peu de la direction technique et de parce que la direction technique, moi, je kiffe nahna huma. Moi, la direction technique, c'est autre chose. C'est pas comme la Tunisie ou la France ou la Hazekinetta, mais qui rentre un peu dans tout. On fait de la formation, on fait tout. On fait de la formation, on donne des programmes pour les entraîneurs, des moins de 13 ans, des moins de 15 ans, etc. Donc, on essaye de raviver tout ça. Ils ont un carré de soi. Et tant qu'il y a les moyens, tu peux faire beaucoup de choses. Rabbi Zid ou Rabbi Yatin, Anjal. Labis Alina. Ahsan mounou ma. Yismaouk, chia coach. Michel, Nifrahou Bamsa, c'est Ad. Nifrahou Bamsa, c'est Tounsi, Zahal, y a un makana hadi fil Kuwait. Alhamdoulilah. Sam'atna bahia ou kbira. Ou je vais te dire sincèrement, tu vois, Tina M'ta Twins, quand tu trouves l'élan de solidarité, l'ISAR et mettre le Covid entre les Tunisiens, qu'est-ce qu'on a fait avec monsieur l'ambassadeur, c'est Ahmed Sveir, Rabbi Wajhou Khir, ou Kamal sa mission, il va revenir ici le 31 juillet. Maintenant, quand tu trouves que l'élan de solidarité, ou que le niveau M'ta Annès, ou N'est pas. تعطيف الفلوس والناس ماكل وكل بس كي أبي تونسيا كي تي دانز ان ايتا ديزاسترو لابا تعرف ناس ماشي باش تخدم ناس ماشي فما ناس ماشي باش تخدم في حوانت في نامبورت كوا حجام حجام كذا نامبورت كوا تي سي تقص له الرزق ما يلقى له قاعد صحيح دونك يا يو بوكو دو بروبليم كتشوف اللي لونغ سوليداريتي وقتها تعرف قيمه بلادك وناس معناها وانا في amène une association des Tunisiens au Koweït, on a ramassé de l'argent, on a ramassé de la nourriture, tout le chez, amène des choses extraordinaires avec ce qui m'a coûté le directif de monsieur l'ambassadeur, un monsieur qui vraiment fait beaucoup de bien pour la Tunisie et sincèrement, معناها, il faut le dire. Ou سمعتنا باهي احنا. ما نيش باش نحكي على الجاليات الاخرين. اما سمعه التوانسه باهيه الحمد لله باسكو اوني باو زالونتور دو 5200 سي دو كادر سي دي جون دون لي بانك دون لي انستيتيوشن فينانسيير اي تو دونك فريمون سمعتنا باهيه وحنا بخشمنا بارابور وزوت احنا بخشمنا ومعناها من ما تعرف الخليج يفو فير اتونسيون يفو لازم تعرف كيف تعيش سي تو دونك وفرتو معناها كي واحنا خدامة التوانسة معناها سانسيرمون نخدمو تحس بروحك عطيهم الفلوس تحس بروحك انهم يقدروك معناها ان تريوي شال معناها كان قريت بالكدا لو بريزيدون اش قال في التصريح نتاعو يقول لك نشكر المدير العام للرياضه اللي بعد لنا الحواجز الكل باش نعاودو الكونتراتو مع عاد الثلاثي باسكو انا جي با اكسبتي دو J'ai pas accepté de renouveler mon contrat sauf avec un autre contrat plus. خير معناها. أحسن برشا وحتى هو كان باهي الكونترا، مي أنا جيتي معناها بتعرف أنا سبت ماما تتوحش البلاد وغيرك الأربع أشهر بتاع الكونفينمون تو في تو سول لابا سي كو ميم أن بو ديفيسيل سي با. C'est pas facile, c'est pas facile. Mais vu le challenge, vu le truc que je vais faire, donc j'ai réussi. تكسح شكرا لك سعاد شرفتنا اليوم بوجودك معنا شكرا وبالتوفيق ان شاء الله الكوتش عادل التلاتلي مع المنتخب الكويتي موزيكا وبعد الاخبار وبعد مواصلين في فير بلاي حتى الخمسه نستقبلوا اللاعب الجديد للزهره مراد المبروك